درود شريف وڏي محبت نسبت سان سرڪار مدينه تي هڪ مرتبو بلند آواز سان درود پڙهو. الله تعالي اوهان جي مٿان پنهنجي ڏانهن رحمتون موڪلي. اللهم صل علي سيدنا محمد النبي الامي الطاهر المطهر وعلي آله وسلم. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام علي سيد الانبياء والمرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم يا ايها النبي انا ارسلناک شاهدا شاهدا ومبشرا ونذيرا. وداعيا الي الله باذنه وسراجا منيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الڪريم. تمام حمد و ثنا تعريف الله پاڪ لاء آهي، جيڪو مالڪ خالق ثنا جي لائق آ، جنهن جو شان بي مثل بي مثال آ، جنهن شان ۾ ڪو شريڪ ناهي. انهيء جو ملڪ آ، انهيء جي مخلوق آ، اهو ئي مالڪ آ، اهو ئي خالق آ، اهو ئي معبود آ، اهو ئي مقصود آ، جنهن الله پنهنجي قدرت سان ساري ڪائنات کي ڪن جنگ سان پيدا فرمايو. فاذا قضا امرا فانما له ڪن فيڪون. بيشمار جنهن جو ڪو شمار آهي ئي نه. بيشمار صلات و سلام منهنجي آقا مهربان نبي، امت جي والي نبي، غمخوار نبي، غيب دان نبي جي ذات مٿان. جنهن پياري حبيبن ڪريمن جي آمد تشريف جو احسان الله تعالي خاص مؤمنن جي مٿان فرمايو. ان ذات جي مهابي ايمان مليو، قرآن مليو، رمضان مليو، رحمان مليو. هيء ذات دنيا ۾ قرب جو قدم نه فرمائي ها، الله تعالي ڪائنات کي پيدا نه ڪري ها. تمام دل خوش ٿي رهي آهي. لکڻ جي قريب مؤمن سچي ايمان وارا سرڪار سان نسبت رکڻ وارا اڄ پنهنجا گهر الله جي حوالي ڪري الله جي رضا خاطر سوارين تي پيادل هڪ اهڙي محفل ۾ شريڪ ٿيا هو، جيڪا محفل ايماني، نوراني، روحاني، قرآني محفل آهي، جنهن مالڪ پنهنجي ڪرم سان تو اسان کي گهرائي هي ڪرم پنهنجو خاص فضل نصيب فرمايو آهي. اميد آ اسان جو مالڪ خالق اسان کي محروم نه ڪندو. اڄ اسان جو اچڻ مقبول آهي. سڀئي چئو آمين. ڏک اهو آهي جو درود پڙهڻ ۾ ڪجهه سست آهيون. هڪ دفعو درود سرڪار تي تون موڪلين، ڏھ رحمتون خدا تنهنجي مٿان موڪلي. ايڏي ڪرم کان ڇو ٿا بلند آواز سان اهو نعرو ڇڪيو، جيڪو ڏوڪري جي شھر جي گهر گهر ۾ پهچي ويو. بلند آواز سان، وڏي محبت سان، وڏي شوق سان. هڪ اهو درود آ، جيڪو سرڪار ڏي موڪلي ٿو. انهي جي دل محبوبن جي محبت کان خالي آ، زبان هلي ٿي. اهو درود ملائڪ پهچائين ٿا. ۽ ٻيو اهو بندو جنهن جي دل ۾ محبوبن جي محبت جان کان وڌيڪ، والدين کان وڌيڪ، اولاد کان وڌيڪ، والناس اجمعين جيڪي به انسان آهن سڀن کان وڌيڪ. اهو درود انهي لاء سرڪار فرمائي ٿي، اسمع صلات اهل محبتي و اعرفهم محبت وارن جو درود اسان ٻڌون به ٿا انهن کي سڃاڻون به ٿا. اڄ اوهان جا آواز، عاشقن جا سڏ، سڪ وارا پيغام جيڪي توهان بلند آواز سان چئي رهيا آهو، سرڪار درود موڪلي رهيا آهيو. هن وقت منهنجي سرڪار جو قيام گنبذ جي خضرا ۾ آهي. هر مخلوق، ساري ڪائنات آقا جي نظرن ۾ آهي. هي اهو نبي آ، اهو الله جو محبوب آ، جيڪا جنگ شام ۾ لڳي آ، جنگ موته مشهور جنگ آ، انهي ۾ پاڻ ڪريم جن شريڪ نه ٿيا آهن، پنهنجي صحابين کي موڪلين ٿا. جنگ جو علم سيدنا زيد کي ڏنو. موڪلائي نڪتا آهن. محاذ تي پهتا. سڀاڻي تي هنن جي به فوج اچي شامل ٿي آ سامهون. هن محبوبن جا غلام پاڻ چند صحابن سان مسجد ۾ تشريف کڻي. ٿورو وقت گذريو، فرمايائون ته پنهنجي ڀاء زيد لاء دعا گهرو، هو شهيد ٿيو آهي. ڪاٿي مدينة المنور ڪاٿي شام، جي اتي ديد پچ ته مديني جي مهر جي پهچي. جنهن سرڪار مديني ۾ ويهي شام جو بيان ٻڌايو ته هي ڏوڪري جو شهر منهنجي دلبر کان پري ناهي. اڄ توهان جا آواز به سائين ٻڌي رهيو آهيان. اهو علم سيدنا جعفر کي ڏنو. جنگ هلي ٿي. ٿوري عرصي کان بعد سرڪار فرمايو ته پنهنجي ڀاء جعفر لاء دعا گهرو مغفرت جي، هو شهيد ٿيو آهي. هاڻي علم ٻيو اصحابي خالد بن وليد، خالد. جيڪا شڪست ڏک مديني ۾ پهتو جنگ احد واري ۾ انهيء جي همت هئي ڪافرن جي طرف کان پوء ايمان آڻي مؤمن ٿيو. جنگ هلي ٿي. دير کان بعد فرمايو سرڪار اوهان سڀني کي مبارڪ آ جنگ فتح ٿي. ٻڌائڻو اهو آهي ته سرڪار جو قيام مدينة المنوره ۾ آهي. اهي هزارها ميل شام مديني کان پري آهي ته مديني شريف ۾ حضور تشريف آهن، پنهنجي غلامن سان گڏ ويٺا آهن، شام جو بيان ٻڌائين ٿا پيا ته هي شهر ڏوڪري جو به سرڪار کان پري ناهي، هيء محفل به پري ناهي، توهان تسلا ڪيو، اڄ توهان جا آواز، اوهان جا سڏ، اوهان جا صلات و سلام منهنجو دلبر ٻڌي رهيو آهي. وعلمک ما لم تڪن تعلم جو علم توکي نه هيو، جا ڄاڻ توکي نه هئي اسان ڄاڻائي ڇڏيوسين. بعض ڪتابن ۾ اچي ٿو انهن جا ڪتاب. ته حضور کي هيء ڄاڻ نه هئي، هيء خبر نه هئي، هن جو پتو نه هو، پر رب ڪريم قرآن ۾ فيصلو ڪري پورو ڪيو آهي ته منهنجا محبوب جا ڄاڻ توکي نه هئي، جو علم توکي نه هو، اسان ڄاڻائي ڇڏيوسين. جو ٿي گذريو، جو قيامت ٿيندو، ڇو ته هن ڪلام ڪريم ۾ نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء هي قرآن مجيد جيڪو الله پاڪ سرڪار تي نازل فرمايو آهي، انهي ۾ هر شيء جو بيان آهي، هر شيء جو ذڪر آهي، اهو هر شيء جو بيان، هر شيء جو ذڪر مدينه وارن جي سيني ۾. ته صلاح ڪيو، اڄ سرڪار توکي ڏسي رهي آهي، نظرن کان تون پري ناهين، اوهان کي مبارڪ هجي، اوهان خوش قسمت آهيو، منهنجو دلبر اڄ تنهنجي لاء هٿڙا کڻي دعا گهري پيو. ڇو ته گنهگارن کي الله پاڪ فرمايو ته ولو انهم اذ ظلموا انفسهم جيڪڏهن تنهنجي امت مان ڪو امتي پنهنجي مٿان ظلم ڪري ويهي، ڪثرت سان گناهه ڪري، ڇا ڪري، جاءوڪ تنهنجي بارگاهه ۾ حاضر ٿئي، تنهنجي قدمن ۾ اچي، تنهنجي در تي اچي، پوء اتي اچي فاستغفر الله پنهنجي الله کان معافي گهري، پوء انهي کان پوء اهو روضي وارو جوان، مديني جو مور، بتول جو بابو، حسين جو نانو، واستغفر لهم الرسول اهو به اسان لاء هٿ کڻي دعا گهري. هي ڪلام الله شاهد آهي، اڄ توهان تصرح ڪيو، تون ويٺو هڪ ميدان ۾ آن، تنهنجي لاء هٿڙا منهنجي دلبر مٿي کڻي خدا کي ٻاڏائي ٿو، اللهم امتي يا الله منهنجي امت. نعري تڪبير نعري رسالت نعري حيدري مرشد حسين سيد حسين. ارمان جهڙي ڳالهه آهي جو علي جي نعري ۾ هٿڙا ڏٻار ڪري ڇڏيو متان ڪو ميار ڏي. اڙي علي کان سوا ٻي ڳلي ناهي. علي کان سوا ٻي ڳلي ناهي. جيڪا جنگ احد واري ٿي. انهيء ۾ حضور سائين هڪ جاء تي اڪيلا بيٺا هئا. 500 ڪافرن جو حملو نبي تي ٿئي ٿو. 500 ننگيون تلواريون اڀيون لهرائيندا اچن ٿا. حضور ڏٺو، فرمايو، آهي ڪو ان کي منتشر ڪري؟ علي خدمت ۾ حاضر ٿيو. يا رسول الله! فداک ابي امي مان علي حاضر آهيان. وڃ، اجازت آ. اتي علي اهو خيال نه ڪيو ته هڪڙي تلوار منهنجي ٻن سون کي ڇا ڪندي، پر محبوب سائين جي فرمان کي هر ڳالهه کان وڌيڪ سمجهيو. جڏهن علي سائين کان موڪلائي پنج قدم کڻي پرتي هليو. الله اڪبر جو نعرو لڳو. انهي نعري مبارڪ سان ڪو مشرڪ ڪاٿي ڪريو، ڪو ڪاٿي ڪريو، ڪنهن جي جتي ڪري، ڪنهن جي ٽوپي ڪري، سڀ ڀڄي ويا. وري ٻئي دفعي حملو ٿيو آهي ڪافرن جو. وري فرمائن ٿا، آهي ڪو ان کي منتشر ڪري؟ علي حاضر ٿيو. علي وڃ خدا جي حوالي آ. وري به علي کي اهو خيال نه ٿيو ته منهنجي هڪ تلوار آ، 500 تلواريون ڇا ڪنديون؟ ياد رکو، جن جي مٿان ڪريم جي ڪرم واري نظر آهي، ان کي لهر لوڏو آهي ئي. هتي به انهن جا خدا ڪر مٿي ڪيا آهن، اتي به انشاء الله ان جا ڪر مٿي هوندا. انهيء کان بعد سائين ڪريم جن انگلي مبارڪ کي ڊگهو ڪري اشارو ڪن ته علي ڏي انه مني انه مني وانا منه اي علي مان محمد منجهون آهي مان محمد عليء منجهون آهيان. نعري حيدري مرشد حسين. ڪيڏو نه علي جو شان آهي. پوء انهي نعري ۾ نڪي ٻايو. تو اسان وٽ علي ناهي. علي اهو آهي جو سڀني قريبن کان وڌيڪ قريب علي آهي. علي جو والد نبي سائين جو والد سيدنا عبدالله پاڻ ۾ ڀائر ها. علي سائين نبي جو سئوٽ هو. اهڙي قرابت ٻي ڪنهن جي ناهي جهڙي حيدر قرار. جڏهن سرڪار مدينه هجرت فرمائي مديني تشريف وٺي آين، ٿوري عرصي کان بعد جوق در جوق ماڻهو ايندا رهيا. انصار حيران ٿي ويا ته سائين آندو به ڪجهه ناهي، هي ماڻهو ڪاٿئون ٿو کارائي؟ پاڻ مشورو ڪيو ته اوهان اسان به ڪجهه نه ڪجهه. حسب طاقت کڻي هلو. ٻئي ڏينهن تي جو ڪجهه خدا گهريو، حضور جي خدمت ۾ حاضر ٿيا. يا رسول الله فداڪ ابي و امي، هي اسان جو حقيقي نذرانو قبول ٿئي. حضور نه هائو ڪئي نه نه ڪئي، وحي نازل ٿيو، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ، فرمائن، مان ڪنهن اجور جو طالب نه آهيان، منهنجو اجورو اجر اهو آهي ته منهنجي قريبن سان پيار رکو. سبحان الله. منهنجي قريبن سان پيار رکو، علي کان وڌيڪ ٻيو قريب ناهي. انهيء لاء گهڻا قول آهن، پر پهريون قول اهو آهي ته آل علي، آل بتول، آل حسن، آل حسين، آل عقيل، آل جعفر، آل عباس. وري انهن جي آل، وري ٻين جي آل، تان جو اهو گهراڻو هلندو آيو ۽ هلندو آيو. اڄ به انهن جي آل موجود آهي ته حضور جو اهو ارادو هو ته مان اجورو ڪونه گهران ٿو، مان توهان جي اجر جو محتاج نه آهيان، جيڪڏهن توهان ڏيڻ گهرو ٿا ته منهنجي قريبن سان پيار ڪيو. حقيقت ۾ علي سنت جماعت. بيشڪ. پوري علي جي پيروي هن جماعت ۾ آهي. علي هن جماعت کان راضي آهي، ڇو ته هن جماعت ۾ پورو عشق نبي. يارهين شريف جو جناب غوث پاڪ جي محبت ۾ هيڪل محفل ميلاد انهي جهڙي ٻي خوشي آهي ئي ڪانه ڪا. دنيا جون خوشيون هڪ طرف، هي خوشي هر خوشي کان اعليٰ آهي. اعليٰ ۽ بالا آهي. اها به الله پاڪ اوهان کي نصيب ڪئي آهي ته عرض ڪيم ته سرڪار مدينه ويٺا آهن پنهنجي مسجد ۾ چند صحابن سان. جنگ جيڪا هلي ٿي شام ۾ جڳ موته مشهور آ، ساري خبر ٻي روايت ۾ آهي ته پاڻ فرمايائون ته اهو ٽڪرو زمين جو خدا منهنجي سامهون ڪري ٿو. سبحان الله. اتي ڏسن ٿا اهو بيان ڪن ٿا ته وارهه آهي شهر ڏوڪريء جو نبي کان پري ناهي. ڏسي رهيو آ خدا جي عطا سان. ياد رکو نبي جا بين، برهان، معجزات، ڪمالات جو الله پاڪ ڏنا آهن سڀ خدا جي عطا آهي ذاتي ڪا به شيء ڪانهي ڪا اهو ڪلام الله جو فيصلو آ. الله وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ منهنجو نبي پنهنجي خواهش پنهنجي ارادي مطابق نه ڳالهائيندو آ مگر وحي جيڪو موڪليو ويو نبي جو هر ڪم هر ڪم هر ٻڌائڻ خدائي انهي تي اعتراض ڪرڻ ايمان سلب ٿي ويو ايمان نه رهيو جي ايمان بچائڻ گهرين ٿو يار سان محبت رک. سبحان الله. پوء تنهنجو شان شان آهي. ايمان تي گهڻيون روايتون آهن پر حقيقت ۾ صحيح ايمان نبي ڪريم جي محبت، نبي ڪريم جي محبت، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من نفسه ووالده وولده والناس اجمعين، نه ٿيندو اوهان مان هر ڪو اڳي ايمان وارو جيستائين اسان جي محبت پنهنجي جان کان وڌيڪ نه رکندو، پيء ماء کان وڌيڪ نه رکندو، اولاد کان نه رکندو، والناس اجمعين جيڪي به انسان نه رکندو ته شاهه ايمان نبي ڪريم جي محبت اها جيڪڏهن آهي ته سنت جماعت ۾ بيشڪ. اڙي محبت هجي. ته يار الله ائين ٿو ڪتابن ۾ لکي يا اهي ڳالهيون ڪري. اها خبر سيدنا بلال کان مشهور جيڪو شڪل جو سادو، زبان جو ٻاتو، ذات جو حبشي. هن کي خبر پئي سرڪار جي هڪ جوان جنهن نبوت جي دعويٰ ڪئي آ، ڏاڍيون مٺيون مٺيون ڳالهيون ٿو ڪري، پياريون پياريون. مان ته ڏسان وڃي. جڏهن سرڪار جي خدمت ۾ حاضر ٿيو، نظر پاڪ چهري تي پهتي، ڏوهارو چهرو دانهن ڪري ڪري پيو، بيهوش ٿي موسيٰ عليه السلام ڪري پيو، گفتگو خر موسيٰ صاعقا. دير کان بعد ڪر مٿي کڻي ويٺو. سرڪار اشارو ڏنس، اچي خدمت ۾ آيو. قدمن تي ڪري پيو. نبي سائين جن مٿي تي هٿڙو گهمائن ٿا. يا رسول الله مان کي ڪلمي جي تلقين ڪيو. منهنجي سائين هن کي ڪلمو پڙهايو، اسلام ۾ داخل ٿيو. ڪجهه وقت ويٺو، ويهڻ کان بعد ضروري ڪو ڪم هو، عرض ڪيائين، يا رسول الله ٿورو منهنجو عرض آ، مان جهٽ ۾ اچان ٿو موٽي. پاڻ فرمايو ته وڃ پر ڪلمي کي اظهار نه ڪجانء. منهنجا سائين سيکاري به ڪلمو توهان وري منع فرمايو ٿا. فرمايو ته مشرڪن جو زور آ، تون ڪلمو پڙهندي هو ٻڌندا، مان توهان کان توکي تڪليف پهچائي. جڏهن سرڪار کان موڪلائي نڪتو آ ته ٻي گهٽي ۾ مچي آ مشرڪن جي. نظر پهتي هيرو ڪريم جي منو آ. نظر پهتي زبان ۾ ڪلمو شروع ٿي ويو. حيران ٿي ويا مشرڪ. زر خريد غلام، در تي ڪم ڪرڻ وارو، ايڏي جريت جو اسان جي منهن تي پنهنجي نبي جو ڪلمو ٿو پڙهي. مٿو ڪري پيا. رت وهي هلي، زبان ۾ ڪلمو آ. بيهوش ٿي، زبان ۾ ڪلمو آ. هن جو مالڪ جنهن خريد ڪيو هو، اهو مٿو آيو. بلال! سر ٿو وڄئي، موت مٿي جي مٿان بيٺو ٿي. ڇڏ اهو پاسو، تون منهنجو غلام آن، در تي ڪمائڻ وارو آن. ته پاڻ هڪل ڏئي فرمائن ٿا، زبان پنهنجي بند ڪر، تنهنجو غلام ناهيان، مان مديني جي موڙ جو. سبحان الله. اي اهو غلام جڏهن مڪة المڪرم فتح ٿيو آهي، حضور سائين جن قدمن جي محابي بيت الله بتن کان خالي ٿيو آهي، نماز ظهر جو وقت آهي. پاڻ فرمايو ته اين بلال سڏ ڪيو. بلال حاضر ٿيو. منهنجا سائين بلال اذان ڏي، اذان ڏي. منهنجا سائين هائو، ڪاٿي بيهي ڏيان؟ فرمايو ته بيت الله جي مٿان بيهه. حالانڪ شرعاً جائز ناهي پر منهنجو سائين مختيار آهي، اختيار وارو آهي. الله پاڪ نبي کي اختيار ڏئي ڇڏيو آهي. ان سان ريس ناهي. هي به الله جو ئي حڪم هو ڇو ته وما ينطق عن الهويٰ پنهنجي خواهش مجابت نبي سائين نه ڳالهائيندو آهي. هي به طرفون رب جي حڪم ته منهنجا محبوب انهي کي بيت الله جي مٿئون بيهاري ماريو. پاڻ فرمايو ته بيت الله جي مٿئون بيهي بانگ چئو. جڏهن بيت الله جي مٿئون بيٺو ته خيال آيس ته بلال مديني طيبه ۾ اذان واري وقت منهن هو تنهنجو بيت الله ڏي، اڄ سرڪار توکي بيت جي مٿئون بيهاريو آ، هاڻي ڪاڏي منهن ڪري اذان چئون؟ چپ ڪري بيهي رهيو. اذان ۾ تاخير ٿي. پڇڻ ته بلال دير ڇو ڪئي ٿي؟ منهنجا سائين الله پاڪ اوهان کي ڄاڻايو آ. منهنجا محبوب مديني ۾ هيم ته منهنجو اذان واري وقت منهن خدا جي بيت ڏي. هاڻي ڪاڏي منهن ڪيان ته سرڪار پنهنجي رخ انور کي ڦيرائي بلال ڏي ڪيو. فرمائڻ ته بلال اسان ڏي منهن ڪري اذان. سبحان الله. اڄ اکڙيون بلال جي هئن. چهرو مديني جي مور جو آ. ٻانگ ڏيندو به رهي ٿو، زيارت به سرڪار جي ڪندو رهي ٿو. هي محبوبن جو شان آهي، محبوبن جي محبت آ، هي نبي جي غلامن جو شان آ، جن محبت ۾ اچي اسلام قبول ڪري ڪلمو طيب پڙهيو، پنهنجا سر به اسلام خاطر قربان ڪيو. اڄ تون به پنهنجي خواهش قيمتي وقت سيڙائي هن محفل ۾ شريڪ ٿيان. اميد آ قيامت جي ڏهاڙي تنهنجو انهن سان ساٿ هوندو جن مٿان خدا جا انعام. سبحان الله. فاولئک مع الذین انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا تنهنجي رفاقت، تنهنجي سنگت، تنهنجي صحبت پيغمبرن سان هوندي، امت جي صديقن سان هوندي، شهيدن سان هوندي، صلحا ٻانها جيڪي اسان توهان جا شامل پير. پير هوندا. سبحان الله. ته هيء محفل ڪا معمولي ناهي. الله اڪبر وجد جي حالت آهي. الله الله دوستو هن وجد تي ناراض نه ٿيو. اذان اذان حافظ اذان. ذرا خيال ڏيو هي الله جي محبت آ. عشق جو ڏنگ لڳي ته خبر پوي نه. سيدنا موسيٰ عليه السلام. الله سان جڏهن هم ڪلام ٿيو، عرض ٿو ڪري، رب ارني انظر اليڪ، او منهنجا الله مون کي ديدار پنهنجو ڪراء، پنهنجي قريب ڪر. فرمايو خدا لن تراني، موسيٰ ڏسي نه سگهندين، تنهنجي اکين ۾ اها طاقت ئي ڪانهي ڪا. الله پاڪ فيصلو ڪيو ان جبل کي ڏس، جي جبل قرار نه آيو فسوف تراني، پوء مون کي ڏسي سگهندين. موسيٰ عليه السلام نظر جبل ۾ آ، الله پاڪ نور پرٽ ٿي، سوئيء جي پاڪي کان گهٽ جبل ٽڪرا ٽڪرا ٿي ويو. خر موسيٰ صاعقا، موسيٰ بيهوش ٿي ڪري پيو، هوش ناهي، ڇڙي ٿو وڃي، ٻانهون وڃي ٿو ته هي به اها محبت آ الله جي، الله جي نبيء جي جو ٻڌندي ٻڌندي اندر عشق ۾ عشق دل ۾ ڀڙڪي ٿو پيو. وجد، هي وجد جائز آ هر طريقي ۾. توهان کي ڪهڙي خبر، توهان جو نيڪن سان واسطو ڪونهي، بزرگن سان واسطو ڪونهي، رسمي پيرن جي ڪڍ لڳي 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 عمر پنهنجي ضايع ڪري ڇڏي آ، ڪا خبر ئي ڪانهي ڪا، جي خبر لهين فاسأل به خبيرا، الرحمان فاسأل به خبيرا، باخبر کان خدا جي شان جو پڇ توکي صحيح طرح پتو ڏئي ڇڏيندو. بيشڪ. اهي باخبر سنت جماعت جيڪي به ولي ڪامل ٿي گذريا، سائين قلندر سائين سيوهاڻي، عبداللطيف شاهه، ٻيا بزرگ سڀ سنت جماعت جا ها، صحابن کي مڃيندا ها، صحابن جي تعريف ڪندا ها، پنهنجي نعتن ۾ صحابن جي تعريف ڪئي اٿئون، صديق جي تعريف ڪئي اٿئون، فاروق اعظم جي تعريف ڪئي اٿئون، عثمان غني جي تعريف ڪئي اٿئون، مولا علي شير خدا، شاهه مردان جي تعريف ڪئي اٿئون، هي ڪرم آهي ته سنت جماعت ۾ آهي، سنت جماعت کي ڪو باطل ٽڪو ناهي، سنت جماعت جا اڄ به ڪرم مٿي آهن، سڀاڻي به ڪرم مٿي هوندا. نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري، مرشد حسين. ڏاڍي دل خوش ٿي آ ته چارئي نعرا ڇڪي ته هنيا. جي منهنجا سائين. ملحدن جو مهڪارو ٿيو. سبحان الله. ملحدن جو مهڪارو ٿيو. اڄ به خدا انهن جو مهڪارو ڪيو آ. سڀاڻ به انهن جو مهڪارو هوندو. سبحان الله. اڄ علي جو اهو نعرو هنيو اٿئي جو عاشقن جون دليون ٺري پيون، منافقن جون دليون مري ويون. نعره حيدري. مرشد حسين. علي ڪا معمولي هستي ناهي. جنهن وقت علي سائين ڄايو آ، حقيقت ۾ آيو آ. جي منهنجا سائين. ظاهراً ڄايو آ. شهر جا ماڻهو آيا ته نرينه اولاد ٿي آ. ڏسو وڃي نينگر کي جيڪو اچي ٿو اکيون ٻوٽ آهن. هر ڪو نابين چئي موٽي ٿو. دير کان بعد نبي عليه السلام کي ويهاريو. دير کان بعد نبي عليه السلام تشريف وٺي آيا. جيئن سائين ڪريم علي جي مٿون آيو ته علي اکڙيون پٽي نبي ڏي نهاريو. سبحان الله. سرڪار ڏي نهاري جيستائين سائين جن بيٺا آهن. مانگ به سائين چئي آ، اذان به سائين چئي آ. تڏهن علي ڪجهه سمجهه سان ٿيو آ، گهمڻ لڳي ٿو ته حضور پڇيس ٿو علي! علي جڏهن تون ڄائين ته اکيون تنهنجون ٻوٽڙا هون، جيڪو اچي پيو توکي ڏسڻ ته نابين چئي موٽي پيو، جڏهن اسان آياسين ته تون اکڙيون پٽي مان ڏي نهاريو. يا رسول الله! مان امان جي پيٽ ۾ خدا کي عرض ڪيو ته يا الله! جڏهن مان امان جي پيٽ مان ڄمان ته منهنجي پهرين نظر محمد مصطفيٰ. سبحان الله. اها دعا خدا منهنجي قبول ڪئي. هي علي جو شان آهي جيڪو شاهه مردان، شير يزدان، امت پروردگار، لا فتاح الا علي، لا سيف الا ذوالفقار. جي تلوار آهي ته علي جي آهي، جي فتح آهي ته منهنجي مولا علي جي آهي. عنقريب هڪ وقت اچڻ وارو آ، هڪ وقت اچڻ وارو آ. سيدنا عيسيٰ عليه السلام جيڪو سرڪار کان اول هن ڪائنات ۾ پيدا ٿيو، ڄايو، آيو، اهو عيسيٰ عليه السلام نبي خدا جو آ. جنهن وقت بي بي سائين الله جي قدرت سان حامله ٿي، گريبان ۾ ڦوڪ اچي وئي. ٿوري عرصي ۾ وقت اچي ويو ولادت جو. شهر کان ٻاهران وئي آ. هڪ وڏو درخت آ، مون کي ياد آ، 25 سالن جي عمر آ، مان اهو پار گهمي آيو هان. ڪاظمين، ڪوفو، ڪرب و بلا، بغداد، سڀ زيارتون مولا ڪريم ڪرايون. وڻ به اهو مان ڏٺو. اڄ آهي يا ناهي خدا بهتر ڄاڻي. گهڻو وقت گذريو آ. بادشاهه مٽبا اچن ٿا. مولا علي شير خدا، شاهه مردان جي راء عيسيٰ عليه السلام جي. جڏهن امان ساڻ ٻچڙو ڄڻيو، ڪاڏي وڃي؟ منجهي پئي، ڪهڙو منهن کڻي گهر وڃان؟ ماڻهو ڇا چوندا؟ توکي ته مرد نه هو، هي ٻچڙو ڪيئن ڄڻي؟ مجبور ٿي گهر ۾ ٻچڙي کي کڻي آئي آ. جيڪو اچي ٿو، هر ڪو ملامت ڏئي ٿو. هر ڪو ملامت ڏئي ٿو. امان جو منهن هيٺ آ. اشارو ٿيو، اشارت اليه. پٽ ڏي اشارو ڪر. پٽ کي چئو ته اهو پاڻهي جواب ڏيندو. اڃا نئون ڄاول ٻچو امان جي پيٽ مان نڪتو ته ڳالهائڻ شروع ڪيائين. امان اشارو ڪيو، پٽ! امان جي پاڪائي جو بيان ڪر، پنهنجي پاڪائي جو بيان ڪر ته اهو معصوم ٻلچڙو ڪلاڪ جو ڄميل اعلان ٿو ڪري. قال اني عبد الله، مان الله نه آهيان، الله جو بندو آهيان، آتاني الڪتاب وجعلني نبيا، خدا مون کي انجيل ڪتاب عطا ڪيو آهي، رب ڪريم منهنجي سر تي نبوت جو تاج رکيو آهي. ۽ اهو عيسيٰ جو هڪ ڪلاڪ جو ڄمل غيب جون خبران ڏئي، سڀاڻي هت ايندو، زنده هوندو، ڪافرن سان وڙهندو، ملڪ فتح ڪندو، دنيا ۾ ڪفر نه رهندو، اسلام جا نعرا لڳي ويندا. سبحان الله! نبي پاڪ تي ڪلمو پڙهندو، پاڻ به پڙهندو، ٻين کي به اهو ڪلمو پڙهائيندو. اهو عيسيٰ عليه السلام جيڪو هن امت ۾ شامل ٿيندو، ان جو ڪيڏو نه علم وسيع آ جو ويل خبران، ايندڙ خبران سڀ ٻڌائي. امان جو نبي جيڪو عيسيٰ جو به نبي آهي، ان جو به ڪو علم هوندو نه. سبحان الله. ته نبي جي علم تي تنقيد نه ڪر. علم نه ڪري سڀ خدا جي عطا آهي. تون خوش ٿي ته اهڙو نبي اسان کي مليو. جڏهن هي آيت نازل ٿي آ، ولسوف يعطيک ربک فترضيٰ، قريب رب تنهنجو توکي ڏيندو ايترو تون راضي رهندين. هن آيت کان بعد نبي سائين اٿي بيٺا آهن، فرمايو ته والله مان محمد کي الله جو قسم آ جي هڪڙو منهنجو امتي جهنم ۾ رهجي ويو ته مان راضي رهندس. ڪيڏو ئي نه حضور کي پنهنجي امت گنهگار پياري آ، ڪيڏي نه حجت آ، والله جيڪڏهن هڪڙو منهنجو امتي جهنم ۾ رهجي ويو ته مان راضي نه رهندس. توکي مبارڪ آ، تون خوش ٿي نبي جي آمد ۾، نبي جي شان ۾ خوش ٿي، تنهنجي رڳ رڳ ۾ خوشي هجي، انهي ذات کان ناراض نه ٿي، ڇا سڀاڻي الحمدلله جي اها سڪ محبت آهي سنت جماعت. سبحان الله. ها. الله پاڪ ندا سان فرمائي ٿو، يا ايها النبي، نبي جي معنيٰ آهي خبرن ڏيڻ وارو، اي ڳجهه جي خبرن ڏيڻ وارا نبي، غيب جي ڳالهين ڪرڻ وارا نبي، هيء خبر موبائل جي ناهي، ٽي ويء جي ناهي، خود خدا جي طرفان اعلان آهي، اهو سمجهائي سيکاري. حالانڪ نبي جو استاد الله آ، جبريل ته پيغام کڻي آيو موٽي ويو نه، چوندا آهن ته بابا استاد جبريل هو، جبريل اري جبريل نه سيکاريو قرآن، جبريل قرآن آندو نبي تي پهچايو، الله پاڪ اڳ ئي منهنجي نبي جي سيني کي روشن ڪري ڇڏيو، ڪائنات جو علم ما ڪان وما يڪون جو ٿي گذريو جو ٿيندو رب جي عطا سان جو سارو علم منهنجي آقا جي سيني ۾. سبحان الله. ته ايڏو نبي مهربان، ايڏو نبي مهربان جي هڪڙو منهنجو امتي جهنم ۾ رهجي ويو ته مان راضي نه رهندس. توکي مبارڪ آ، توجه مبارڪ آ، اڄ سچي سڪ سان، سچي محبت سان هن حق واري جماعت ۾ تون شريڪ ٿيو آن. مبارڪ توکي آ، تون ناري ناهين تون ناجي آن، تون جهنمي ناهين تون جنتي آهين، قيامت جي ڏهاڙي تنهنجو هٿ هوندو منهنجي آقا جي پاڪ دامن هوندي، دنيا ۾ جنهن کي جنهن سان محبت. پوء انهيء سان گڏ پر هن دنيا ۾ رهي ڪري سڪ يار جي سيني ۾ لکيئي دلبر کان پري تون نه هوندين، تنهنجو هٿ هوندو منهنجي سرڪار جي پاڪ دامن ۾. چئو سبحان الله. سبحان الله. انا ارسلناک شاهدا. هن جو تفسير لنبو آ. هفتا گذرن پوء پورو نه ٿي سگهندو. انا ارسلناک شاهدا، شاهد، شهادت يا مشاهده. منهنجو نبي مشاهدي وارو ٿي آيو. نبي جو علم، نبي جو تصرف هر جاء، هتي به آهي، هتي به آهي، اڄ به آهي، سڀاڻي به آهي، اڄ به آهي ۽ هن قبر ۾ آهي ته قيامت ۾ به نبي جو علم آهي. جيئن هتي علم خدا عطا ڪيو آهي، اتي به اهو ئي علم نبي عليه السلام کي هوندو. اهو ڪنهن جو نبي؟ اسان جو. موسيٰ عليه السلام گفتگو مالڪ جو ٻڌي بيهوش ٿي ڪري پيو، مگر منهنجو محبوب جڏهن سدرة المنتهيٰ تي تشريف وٺن ٿا ته سرڪار انهيء جاء کان پنهنجي قدم کي وڌائي ٿي ۽ موسيٰ عليه السلام پنهنجي قدم کي پوئتي ڪري ٿو. پوئتي ڪري ٿو، تڏهن سائين ڪريم جن عرش مولا تي پهتا آهن. حضور کي اهو خيال آيو ته موسيٰ عليه السلام لاء حڪم ٿيو، فاخلع نعليک انک بالواد المقدس طويٰ، موسيٰ هي طويٰ ميدان آهي، جتي پنهنجي لاهه. موسيٰ کان الله پاڪ انهي ميدان جتي لاهرائي آهي، مان به لاهيان. حضور ارادو ڪري ٿو، حڪم ٿيو بارگاهه مان، منهنجا نبي جتي نه لاهجانء، منهنجا الله موسيٰ ڪو لارائين ٿو، مان محمد کي پارائين ٿو، منهنجا حبيب هو موسيٰ خليل، تون حبيب. قرب موسيٰ اور هي، قرب محمد اور هي، اپنا جانا اور هي، رب ڪا بلانا اور هي، ڪوه طور اور هي، تو عرش معليٰ اور هي. عرشن تي نبي کي بيهاري، جتي پارائي، پنهنجو ديدار ڪري ٿو. اڪثر عام انهيء تي اچي ٿو ته سائين معراج کان جڏهن واپس ٿيا آهن ته بسترو مبارڪ گرم آهي، وضو وارو پاڻي هلي ٿو پيو پر نه ڪتابن عام لکيو آهي، جيڪي حضرات متقدم عالم دين اهل دل آهن، تن سڀني جو اهو عقيدو ته 30 سال الله پاڪ نبي عليه السلام کي بيهاري پنهنجو ديدار. سبحان الله. بي مثل ديدار آ، جنهن جو ڪو مثال آهي ئي ڪونه. 30 سال پورا ديدار ڪندو رهي ٿو ته موسيٰ عليه السلام هڪ جهٽ ۾ جلوو ڪيو نور جو، بيهوش ٿي ڪري پيو، منهنجو دلبر سائين ديدار خدا جو ڪندو رهي ٿو. هي منهنجي نبي جو شان آهي. الله ومبشرا ومبشرا ونذيرا هر نبي خدا جو گواهه آهي. عذاب جو نذير آ، رحمت جا بشير آهي، پر انهن جي گواهي ٻڌل آ، منهنجي نبي جي گواهي اکين جي ڏٺل آ. سرڪار جي گواهي عيني آ، اکين سان لوح قلم کي نبي ڏٺو، اکين سان ڪرسيء کي ڏٺو، اکين سان سدرة المنتهيٰ کي ڏٺو، اکين سان جنت کي ڏٺو، اکين سان جهنم کي ڏٺو، اها گواهي هر پيغمبر جي آ، انهن جي گواهي ٻڌل آ، منهنجي سرڪار جي گواهي عيني آ. جو نبي قيامت جون ڳالهيون ٻڌائي ته اڄ به اسان هيء مخلوق جيڪي هت گڏ ٿيا آهيون نبي جي ديد کان پري نه آهيون، اڄ هر هڪ کي نبي ڏسي به رهيو آ ۽ سڃاڻي به رهيو آ ته هي هن قسم جو آ، هن قسم جو آ، هن جي هيء قوم آ، هن قوم جو آ، هي ننڍو آ، هي وڏو آ، هي گنهگار آ، هي نيڪوڪار آ، انهي دلبر جو تون امتي آن، مبارڪ توکي آ، اڄ تو هن اچڻ سان جنت پنهنجي خريد ڪئي. سبحان الله. وداعيا الي الله باذنه الله جي حڪم سان تون الله ڏي سڏيندڙ آن، ڪهڙو سڏ نبي جو هو؟ چئو لا اله الا الله، چئو لا اله الا الله، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم وسراجا منيرا. تون روشن سج، تون روشن سج. سج کي اها طاقت ناهي جو دل کي روشني پهچائي. جي منهنجا سائين. ڇو ته اندر رات آهي نه. سج کي اها طاقت ڪانهي جو قبر انڌاري ۾ روشني پهچائي. مگر حبيبن جو پاڪ جلوو جنهن جو اجالو. جنهن جو اجالو سڪرات ۾، جنهن جو اجالو قبر ۾. بيشڪ. الحمدلله تنهنجي انهي ذات سان محبت آهي جنهن کي الله پاڪ سراج منيرا فرمايو آ. منهنجو سائين روشن سج آ جنهن جو اجالو دل ۾ پهچي ته اميد آ قيامت جي ڏهاڙي اهو اجالو خدا توکي عطا ڪندو جو تنهنجي ديد ۽ دلبر جي پاڪ چهري تي هجي. انشاء الله. دوستو مون کي تڪليف آ مان زير علاج آهيان ڪراچي ۾ علاج هلي ٿو ڊاڪٽرن جي سخت پابندي آ ٻن ڦڦڙن تي اثر آ 6 سال ٿيندا مان بائي پاس ڪرائي 6 ئي سال الله جي ڪرم سان خوش هيم هاڻي ساڳو دل ۾ سور ٿو پئي آغا خان اسپتال ۾ ڪافي مرتبا وڃڻ ٿيو آهي ته هنن ٻڌايو ايڪسرو ڪري ته رڳ رڳ آپريشن وقت رهجي وئي آ. جي رڳ هوندي پوء خطرو اوهان کي آ، جي آپريشن ڪرائيندؤ پوء به خطرو آ. منهنجو هاڻي ڇا ڪجي؟ جڏهن توهان کي سور پئي، گوري وات ۾ رکو، هلڪي سلڪي دوا کائو، وقت پنهنجو گذاريو. اهڙي وقت ۾ الله پاڪ جي ذات پاڪ مهرباني ڪئي، رات مان کي تڪليف جي حالت هئي، ٻنهي پاسي درد ٿي پيو. دوائون اتي ته گهر موجود هون. مان فقير کي چيو، حافظ صاحب کي ته فون ڪر ته مان اچي ڪونه سگهندس. روڄ راڙو مچايو، الله جو نالو، خدا جو نالو. مالڪ سائين پنهنجي مهرباني ڪئي، هيء سعادت بن گنهگار کي حاصل ٿي. الله پاڪ توهان جا وچن قبول فرمائيندو. هاڻي دعا گهرو ته الله پاڪ اسان جي نسبت، اسان جو واسطو، اسان جو پيار پنهنجي آقا مديني مور سان آخري دم تي قائم رهي. آمين. آمين چئو. اڄ ته محبت آهي پر شيطان جيئرو آ. نفس اماره گناهن ڏي ڇڪي ٿو، پيو ٿڙي ٿو، پيو ٿڙي ٿو. جن جا بابا، ڏاڏا، چاچا، ماما جيڪي قبرن ۾ پهچي ويا، سڀئي عاشق رسول آ. اڄ ملا مان موحد، اڙي موحد ڪم نه ايندو، جيسين عشق نبي ناهي ته خدا کي تون سڃاڻي نه سگهندين، جي خدا کي سڃاڻين دل ۾ عشق نبي رکو، پوء تنهنجو شان شان. سياڻا ٿيو، سياڻا ٿيو، سکو، سکو، محبت سان ڪجهه حق دوستو، ڪنهن وقت ۾ هي ڏوڪري صاف هئي، انهي خيالن جا ماڻهو نه ها، اڄ ٿي پيا آهن. انهن کي منهنجي چئلينج آ، انهن کي منهنجي چئلينج آ، اسان هتي ويٺا آهيون، توکي اجازت آ، هن جماعت ۾ ڪو به ڳولي ٻاهر ڪڍ، تون به اچ، ٻاهر مچ باهه جو ٻاريو، ٻئي گهرو، جيڪو بچي حق تي آهي. سبحان الله. الله جو قسم بي ادب کي باهه ساڙي ناس ڪندي، عاشق جي ويجهو باهه نه ايندي. عاشقن کي اڄ باهه نه ساڙيو، سڀاڻي به نه ساڙيندي. انهن جا ڪر مٿي هوندا، ديد مبارڪ انهن جي مديني واري سائين جي پاڪ چهري تي. بيشڪ بيشڪ. ڪو ڪنهن سان هوندو، ڪو ڪنهن سان هوندو، نبي جا عاشق نبي سان هوندا. جنهن جو جنهن سان محبت دنيا ۾ آهي، انهي سان گڏ هوندو. نبي جو عشق آهي. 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 سبحان الله. جان کان وڌيڪ، اولاد کان وڌيڪ، والدين کان وڌيڪ، هر انسان کان وڌيڪ. اميد آ قيامت جي ڏهاڙي ته دلبر کان پري نه ويندو. آمين آمين. دعا گهرو، دعا گهرو، الله پاڪ اسان جو واسطو سرڪار سان قائم رکي. آمين. بدڪار هون، گنهگار هون، اڄ مٿي تي سر تي گناهن جا بار کڻي آيا آهيون، اها اميد رکي آيا آهيون ته منهنجا مولا دستار فضيلت آ، تنهنجي ڪلام پاڪ جو شان اعليٰ ۽ بالا آهي. اڄ معصومن نينگرن قرآن ياد ڪيو آ، انهن جي مٿان دستار رکي وئي آ، انهن جي والدين کي مبارڪ ڏني وئي آهي. منهنجا مولا هي ڪرم وارو وقت آ، رحم وارو وقت آ، منهنجا مولا انهي ٻچن کي صالح ڪجانء، شيطان جي ڦندي کان بچائين، مڪر کان بچائين، نفس اماره جي ٺڳي کان بچائين. منهنجا مولا جو ڪلام پاڪ تنهنجي سيني ۾ آ، آخري تائين اهو قرآن جي مبدل ۾ نه وڃي. آمين آمين. تنهنجي والدين کي مبارڪ آ، عزيزن کي مبارڪ آ، مبارڪ اٿو ادا، ڀلي ڄايون ماريون. 5 سال هل محشر جي ميدان ۾ تڏهن ڏاج ملن. ٻن ويچارن اجائي ڪيا. مبارڪ هنن جي امڙين کي آ ڏيرا ٻچا جڙيا جن جي سيني ۾ اڄ قرآن محفوظ. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. احمد نبيء جو فيض قرآن کان مٿي ٻيو فيض آهي ئي ڪونه ڪو، ڇو ته هر نعمت جو بيان، هر شيء جو بيان قرآن منجهه آهي. تون پڇندو وڃ، قرآن جواب ڏيندو. هاڻي چون ٿا هي علم نه هو، هيء خبر نه هئي. تنهنجا ڪتاب مان وٽ ڍير موجود آهن، جيڪي خط لکي ٿو تقريرن ۾ اهي موجود آهن. وعلمک ما لم تڪن تعلم. آهي ڪو عالم؟ توهان عالم آهيو نه؟ هن جي معنيٰ ڇا آهي؟ وعلمک ما لم تڪن تعلم. ڪيا اس ڪي معنيٰ ڪيا هي؟ سبحان الله. سبحان الله. هي عالم آهي. ڪراچي. جو تون نه ڄاڻندين هين، جو علم توکي نه هو ڄاڻائي ڇڏيوسين. هاڻي ٻڌاء ته نبي کي ڪهڙو علم نه آهي؟ ڪهڙو علم نه آهي؟ اڙي ڇو ٿو نبي جي تنقيد ڪرين؟ پاڻ پنهنجي پٽائين ٿو. هتي به تنهنجو منهن ڪارو ته اتي به تنهنجو منهن ڪارو. هنن جو اڄ به ڪرم نه ٿيا ته سڀاڻي به ڪرم نه ٿيا. هنن جو هٿ نبي پاڪ جي دامن ۾ هوندو، تنهنجو هٿ ابو لهب، ابو. انهن جي دامن ۾ هوندو جيڪي جهل جا پيء هن. الحمدلله تنهنجو هٿ نبي پاڪ جي دامن. آمين. مبارڪ توکي آهي. هاڻي دعا گهرو دل جي حضور سان. وقت گهڻو ٿيو. گهڻو وقت ٿيو آهي. ڪيا هوا هي وقت. بس سوائين ٽين هزار ملندي. دوستو دعا گهرو، دل جي درد سان دعا گهرو، محبت سان دعا گهرو، سچائي سان دعا گهرو، پنهنجي گريبان ۾ جهاتي پائي اڄ خدا جو قسم خالي ڪو ڪونه ويندو. آمين. ڪهڙي محفل آ، رب جي رحمت آ، رب جو ڪرم آ، هي رب جو فضل آ، هڪڙي کي بزاريون نصيب ٿيون، توکي قرآن پاڪ جي. ربنا ربنا وتقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامه لا تحاسبنا يوم القيامه انك على كل شيء قدير اللهم اغفر لي ورحمني وتب علي انك انت التواب الرحيم اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا مفتح الابواب حسبي الله نعم الوكيل حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير صلي الله علي خير خلقه سيدنا ومحبوبنا محمد وعلي آله واهل بيته صحابه اجمعين آمين بجاه سيد المرسلين رحمة للعالمين رحمة للعالمين رحمة للعالمين يا ارحم الراحمين. الصلوة والسلام عليك يا رسول الله. هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ ٻه ڳالهيون عرض رکان. ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو. ٻه ڳالهيون عرض رکان قبول ڪندؤ؟ چندو ڪونه گهرندوسانو، چندا اهي مون لاء گهڻا آهن. ٻه ڳالهيون عرض رکان منهنجون قبول ڪيو. قبول قبول. نماز وقت ٿي ويو آهي ظهر جو، اها مان سان گڏجي پڙهو. جي منهنجا سائين. اڳتي خدا توفيق ڏيندو توکي. ۽ ٻيو عرض اهو آهي ته هن وقت سرڪار تي سلام ٿيندو، سڀئي گڏجي اٿي بيهي نبي ڪريم تي سلام موڪليو. اٿي بيهو، شروع ڪرو. يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ واسطه علي اباڪ صدقه حضرت فاطمه کا اور شهيد کربلا کا غم نه هو روز جزا کا يا نبي سلام عليڪ الصلوة والسلام عليڪ يا رسول الله. آمين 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 آمين. اسان جا صلوة و سلام مديني تي پهچا، آمنه جي لال وٽ پهچا، بتول جي بابي وٽ پهچا، حسنين ڪريم جي ناني وٽ پهچا. براهون بيڪار آهون، منهنجا مولا پنهنجو ڪرم فرماء، يا حي يا قيوم برحمتڪ استغيث. آمين بجاه سيد المرسلين لا اله الا الله. اذان ٿيو اذان. الصلوة والسلام عليک يا رسول الله.